شکریہ ہے۔ اللہ دا شکریہ کرو تے اچی ٻولو ذرا، سبحان اللہ۔ میرے مدنی کریم صلی اللہ علیہ وسلم جئیں پھر دنیا دے اتے قدم مبارک رکھے نا، دنیا دا نقشہ بدل ڳیا ہے، انقلاب آ ڳیا ہے۔ میرے سائیں دے آوݨ نال جیڑھا انقلاب ہے، او ݙیکھ، اڄݨ میرے محبوب دنیا تے نہیں ہے۔ ہک بادشاہ ہے جیندا نام بخت نصر ہے۔ اے جناب رات دا سمدا ہے، خواب دے اندر ݙیہدا پئے۔ جناب سویرے کوں جئیں پھر نندروں بیدار تھئے، اپݨے چیلیاں کولوں آ ڳئے، اپݨے مریدیں کولوں آ ڳئے، اپݨے وزیراں کولوں آ ڳئے۔ آکھݨ لڳا، او میرے وزیرو، میرے مجاورو، میرے مولویو، میرے پیرو، جلدی کرو، میکوں ݙساؤ، میں رات خواب ݙٹھے، میکوں خواب دی تعبیر ݙساؤ۔ جناب سارے مولوی، سارے مجاور آکھݨ لڳے، او ساݙا بادشاہ بخت نصرا، ساکوں خواب ݙسا، اساں تیرے خواب دی تعبیر ݙساؤں۔ آکھݨ لڳا، میکوں خواب دا یاد نہیں، لیکن اتنا یاد ہے، بڑا عجیب خواب ݙیہدا رہ ڳیاں۔ ہݨ خواب وی تساں ݙساؤ تے تعبیر وی تساں ݙساؤ۔ خواب وی تساں ݙساؤ تے تعبیر وی۔ انہاں آکھیا بھئی توں چنڳا کوئی سمجھدار بندہ ہیں، جو ہݨ ساکوں کیا پتہ جو تیں کیا خواب ݙٹھے؟ کوئی بندہ کہیں دے خواب کوں ڄاݨدے؟ اے وت اتھاں تہاݙے پاسے ہی لوگ آئے ودے ہوندن، تہاݙے پاسے تاں گھٹ ہے، کراچی دے اندر میں رہ ڳیاں تے اتھاں جناب من لکھیا کھڑے، اپݨی تقدیر بدلیں، اپݨی تقدیر کے سیارے ستارے بدلیں۔ کراچی دے اندر وݙا وݙا لکھا کھڑے، یعنی آؤ تے تہاکوں چھلوں، آؤ تے تہاکوں ہک ہک تعویذ دے اتنے اتنے پیسے چھلوں۔ او رب کعبہ دی قسم ہے، تعویذ او ہے جیڑھا اللہ دے قرآن وچوں ہووے، عدد و شمار وچوں ہووے، جیڑھا نہ نماز، نہ قرآن، نہ تلاوت، نہ ذکر، نہ درود و سلام، ایجھا پیر نہیں۔ آکھو، ایجھا پیر نہیں۔ پیر کون ہے؟ جہیں کوں ݙیکھو تے خدا یاد آ ونڄے۔ اے جناب من، بادشاہ آکھݨ لڳا، ہݨ میکوں خواب وی ݙساؤ تے نال تعبیر وی ݙساؤ۔ اگر تساں خواب نہ ݙسیا، میں ہفتے دے بعد تہاݙی گردن اݙا ݙیساں۔ ہݨ سارے مجاور ݙردے وی ودن، سوچیندے وی ودن۔ آہدن ہݨ بادشاہ کیا خواب ݙٹھے، ساکوں کیا پتہ۔ جناب پورے علاقے دے اندر ڳالھ پھیل ڳئی ہے۔ ہوں ٹائم دے اندر اللہ دے نبی حضرت دانیال علیہ الصلوٰۃ والسلام ہوں بخت نصر بادشاہ کرݨا ہے۔ جیڑھے اللہ دے در تے جھکے نے، او اپݨا سر اوہے کولوں، سجدہ کہیں دا سر؟ اللہ۔ جیڑھے ہفتے دے بعد صرف جمعے والے ݙینہہ جھکے نے، اوہے وی ٻولو، سجدہ کہیں دا؟ جیڑھے روزانہ سجدہ ݙیندو، اوہے وی ٻولو، سجدہ کہیں دا؟ قبرے دے اڳوں ٻولو، قبرے دے اڳوں سجدہ۔ سائیں، معذرت نال، قبرے دے اڳوں سجدہ نہیں، نہیں، جھنڈیاں دے اڳوں سجدہ نہیں، نہیں۔ اگر توں آکھیں راجن پوری پتہ نہیں کیہو جیہاں ڳالھاں ٻیٹھا کریندے، آ تیکوں ݙکھاواں رب دا قرآن۔ اللہ فرمیندے نا، او میݙا بندہ، تیکوں بݨاوݨ والا وی میں ہاں، تیکوں سجاوݨ والا وی میں ہاں۔ اللہ سئیاں کیویں سجایا ای؟ اللہ دا قرآن بیان پیا کریندے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ ثم خلقنا النطفة علقة، فخلقنا العلقة مضغة، فخلقنا المضغة عظاما، فكسونا العظام لحما، ثم أنشأناه خلقا آخر، فتبارك الله أحسن الخالقين۔ اللہ دا قرآن آہدے، او بندہ، تیݙی پیشانی بݨاوݨ والا اللہ ہے۔ آکھو، بݨاوݨ والا کون ہے؟ اچی ٻولو، بݨاوݨ والا کون ہے؟ او خدا دی کروڑاں رحمتاں نازل ہوون، ولیاں دا ولی، غوثاں دا غوث، قطباں دا قطب، ابدالاں دا ابدال، درویش صفت انسان، حافظ عبدالکریم رحمت اللہ علیہ، گداموں والا دی دھرتی دے اتے جوان ہوندا، ایہو سبق سکھا ڳیا ہے، لوگو، مشکل کشا کون ہے؟ ٻولو، ٻولو، کون ہے؟ اللہ۔ حضرت دا سبق جئیں کوں یاد ہے، او ٻولو، مشکل کشا کون ہے؟ بݨاوݨ والا کون ہے؟ رزق ݙیوݨ والا کون ہے؟ کھواوݨ والا کون ہے؟ او دنیا دے اندر آیا ہاویں، جسم دے اتے کپڑے وی نہ ہن، پواوݨ والا کون ہے؟ اڄ پھر دنیا دے اندر آیا ہاویں، تیݙی ہک رقبے تے ہک جائیداد تے 1 روپیہ وی نہ ہا، اڄ کروڑیں دا مالک ای، ݙیوݨ والا کون ہے؟ اللہ ݙیوݨ والا ہے۔ حضرت دانیال سامݨے جو آئے، سجدہ نہیں کریندے۔ آکھو سجدہ۔ اللہ دے سوا کہیں کوں سجدہ، کہیں دے اڳوں جھکݨا نہیں، وکݨا نہیں۔ جھکݨا وی اللہ دے اڳوں تے وکݨا وی خدا دے ناں توں ہے۔ ہاں ہاں، میرے مدنی کریم سائیں نے فرمایا، اگر اللہ دے بعد کہیں کوں سجدے دی اجازت ہووے ہا، میں بیوی کوں حکم ݙیواں ہا تو اپݨے شوہر کوں سجدہ کر۔ اے تاں ہݨ تہاݙے ولوں ڳالھ تھیندی پئی ہے، ہݨ تاں ٻولو ذرا سبحان۔